جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آ منهنجي چينل هنر مسڪان کا سنڌي تي اهو اهو چينل آ جنهن تي توهان کي سنڌي ريسپيز ملنديون ان کان سواء سنڌي ٽريڊيشن سنڌي ڪلچر هجي اسان جي ريتي رسمون هجن هڪ هڪ ويڊيو مان پنهنجي چينل تي اپلوڊ ڪندي آهيان ڏڻ وار هجن ڏڻ وارن تي ڪهڙو کاڌو ٺهندو آ هڪ هڪ منهنجي چينل تي آهي ته ضرور چيڪ ڪجو. اچو ته ويڊيو شروع ٿا ڪيون پيا. اڄ مان توهان کي ٻڌائيندس ايڪادشي ڇا آهي، ايڪادشي جي اتپتي ڪيئن ٿي، ايڪادشي ورت رکڻ جي وڌي، ايڪادشي يعني گيارس جو مهاتم، ايڪادشي جي ڪٿا، ان ۾ مان توهان کي ٻڌائيندس پرٻوڌني ايڪادشي يعني وڏي گيارس جي ڪٿا. ايڪادشي ڇا آهي يعني گيارس، مهيني ۾ ٻه ايڪادشيون يعني گيارسون ٿينديون آهن. هڪ ٿيندي آهي سائي، جنهن کي شڪل پڪش چئبو آهي ۽ ٻي ٿيندي آهي مهيني جي اونداهين ۾ جنهن کي ڪرشن پڪش چئبو آهي. شڪل پڪش جي گيارس سنڌي تاريخن جي گهڻو ڪري نائين يا ڏهين ٿيندي آهي ۽ ڪرشن پڪش جي گيارس جيڪا آهي گهڻو ڪري ٽيويهين چوويهين تاريخ تي ٿيندي آهي. جيئن ندين ۾ گنگا ندي، پروتن ۾ هماليه، شاسترن ۾ ڀڳوت گيتا سڀني ۾ شريشٽ آهي، تيئن ورتن ۾ ايڪادشي يا گيارس جو ورت جيڪو آهي سرو شريشٽ ليکيو ٿو وڃي. هي ورت پاپ روپي ڪاٺين کي جلائڻ لاء هڪ اگنيء سمان آهي. شري ڪرشن ڀڳوان جا هي وچن آهن ته ورت رکڻ سان من جو ميل دور ٿئي ٿو ۽ انهيء ۾ ڪيل سچي پرارٿنا سڦل ٿئي ٿي ۽ پاپ ناس ٿئي ٿو. خود ايشور جو ساکيات درشن به پراپت ٿئي ٿو پيو. پنج ڪرم اندريون جهڙوڪ هٿ، پير، زبان، گديا ۽ پيشاب جي اندري ۽ پنج گيان اندريون جهڙوڪ اکيون، ڪن، چمڙي، نڪ ۽ ڪنٺ، اهي ٿيون ڏهه ۽ يارهون من. انهن سڀني يارهن کي پنهنجي وس ۾ رکڻ کي چئبو آهي گيارس. جن اهي سڀ جيتيا تن جڳ جيتيو. مهيني ۾ هڪ يا ٻه دفعا بک ڪڍڻ ڪري انسان جي تندرستي ٺيڪ رهندي آهي. الوڪڪ درشٽيء وارا چوندا آهن ته اسان جو ڌرم آهي ورت رکڻ. جنهن ورت کي منش رکڻ چاهي، تنهن ۾ پورو وشواس ۽ پريم اوس رکڻ گهرجي. جيڪڏهن ائين نه ٿيو ته ورت مان پورو فائدو نه ملي سگهندو آهي. هاڻي مان توهان کي ٻڌائيندس ايڪادشيء جي اتپتي ڪيئن ٿي. ايڪادشيء جي اتپتي ڪتيء جي ڪرشن پڪش ايڪادشيء کان وٺي ٿي آهي. ستيگ ۾ مر نالي هڪڙو دئيت پيدا ٿيو، جنهن ديوتائن جي راجا اندر کي جيتي پنهنجي وس ۾ ڪيو. تڏهن سڀ ديوتائون دکي ٿي شنڪر ڀڳوان وٽ آيا. شنڪر ڀڳوان وري کين وشنو ڀڳوان وٽ وڃڻ لاء چيو. اتي پهچي سڀيئي ديوتائون وشنو ڀڳوان جي استتي ڪرڻ لڳا ۽ پنهنجو سارو حال ٻڌايائون. پوء ڀڳوان ديوتائن سان گڏجي مر دئيٽ وٽ آيو ۽ ٻنهي جي پاڻ ۾ لڙائي ٿي. ڀڳوان ڏٺو ته جيستائين هن کي پنهنجي ٻل جو اهنڪار پيدا نه ٿيو آهي، تيستائين هن جو مرڻ ڏاڍو ڏکيو آهي. سو وشنو ڀڳوان. بدرڪا آشرم ۾ هيروتي نالي گفا ۾ وڃي آرام ڪيو. مر دئي ته هاڻي سمجهڻ لڳو ته مون جهڙو طاقتور ڪير ڪونهي ڪو. وشنو ڀڳوان پڻ مون کي ڊڄي ڀڄي ويو آهي، پر هاڻي انهيء کي به ماري ترلوڪ جو راڄ هٿ ڪندس. اهو ويچار ڪري ڀڳوان جي پٺ وٺندو انهي گفا اندر گهڙي ويو ۽ ڀڳوان کي مارڻ ٿي چاهيائين ته ايتري ۾ اوڏي مهل هڪ مها تيجوان ڪنيا پيدا ٿي، جنهن مر دئيت سان لڙائي ڪري هن جو انت آندو. ايتري ۾ ڀڳوان جي اک کلي ۽ ڏٺائين ته دئيت مئو پيو آهي. هڪ ڪنيا هٿ جوڙي سامهون بيٺي آهي. ڪنيا چوڻ لڳي ته پرڀو مان توهان جي شرير مان اتپت ٿيل توهان جي ئي ڪنيا آهيان ۽ هن اڀماني دئيت جو انت به مون ئي آندو آهي. وشنو ڀڳوان پرسن ٿي چوڻ لڳو ته هي پتري گر جيڪي گهرڻو اٿئي. ڪنيا اتر ڏنو ته هي ڀڳوان جيڪڏهن مون تي پرسن ٿيا آهيو، ته مون کي اهو وردان ڏيو ته منهنجي نمت جيڪو ورت رکي سو من، ڪرم، واڻي يا سرير ڪري مها ٻلوان ٿئي. شري وشنو ڀڳوان چوڻ لڳو ته چڱو ائين ئي ٿيندو. تون منهنجي پرم شڪتي آهين. جيڪي منهنجا ڀڳت آهن سي تنهنجا به ٿيندا ۽ ٽنهي لوڪن ۾ پرسڌ ٿيندا ۽ انت ۾ منهنجي لوڪ ۾ اچي واسو ڪندا. هنن جا سڀ پاپ ناس ٿي ويندا. سڀني تيرٿن کان به تنهنجي ورت جو ڦل وڌيڪ ٿيندو. اهو وردان ڏيئي وشنو ڀڳوان انترڌيان ٿي ويو. هي ايڪادشيء جو ورت سڀني ورتن ۾ سار ورت آهي. ايڪادشيء جو مهاتم يعني گيارس جو مهاتم، زبان کي طاقت نه آهي جو ايڪادشيء جي مهما ورنن ڪري سگهجي. جيئن شريمد ڀڳوت گيتا سڀني ويدن ۽ شاسترن ۾ سار آهي، تيئن ايڪادشي به سڀني ورتن جو سار ورت آهي. ايڪادشيء جو ورت پاپ روپي ڪاٺين کي جلائڻ لاء هڪ قسم جي اگني آهي. ايڪادشيء جي ورت جو ڦل ديوتائن کي به ملڻ مشڪل آهي. وڌيڪ ايڪادشيء جي مهاتم جي وڌي هر هڪ ايڪادشيء جي پڇاڙيء ۾ ڏنل هوندي آهي. ايڪادشي جي ڪٿا، ايڪادشي جي ڪٿا هر ڪنهن ايڪادشي سمي انوسار ورنن ڪيل آهي. ايڪادشيء جي ورت جو ڦل هڪ پاسي آهي ته ايڪادشيء جي ڪٿا جو ڦل ٻئي پاسي آهي. جو منشيه فقط ايڪادشيء جي ڪٿا پڙهي يا ٻڌي ٿو، ۽ ٻين کي ٻڌائيندو، تنهن جي مهما چترگپت به لکي نٿو سگهي ته ورت رکڻ واري جي مهما ڪير آهي جو چئي سگهندو. ورت رکڻ واري کي ايڪادشيء جي ڪٿا اوس پڙهڻ يا ٻڌڻ گهرجي. هاڻي مان توهان کي ٻڌائيندس پرٻوڌني ايڪادشي، جنهن کي اسان وڏي گيارس به چوندا آهيون. هيء ايڪادشي ڪتيء جي شڪل پڪش تاريخ نائين ڏينهن ٿيندي آهي. اڄوڪي ڏينهن سڀ ديوتائون دکي ٿي شري وشنو ڀڳوان وٽ آيا. انهيء وقت شري وشنو ڀڳوان سمهي پيا هئا. ڀڳوان کي جاڳائي پرارٿنا ڪرڻ لڳا ته هي ديالو بنڪاسر دئيت سڀ ويد شاستر کڻي وڃي سمنڊ ۾ لڪي ويٺو آهي. ڪرپا ڪري اهي وٺي ڏيو. انهن جي اها وينتي ٻڌي ڀڳوان سمنڊ ۾ ٽٻي هنئي دئيتن کي ماري سڀ ويد شاستر وري ديوتائن کي وٺي ڏنا. مهاڀارت جي زماني ۾ ڀيشم پتامهه به جڏهن ٻاڻن جي سيجا تي سمهيو پيو هو، تڏهن انهيء ايڪادشيء جي ڏينهن ارجن هڪڙو مها ڀينڪر ٻاڻ پرٿويء ۾ هڻي، گنگا جل ڪڍي ڀيشم پتامهه جو دک دور ڪيو. تنهنڪري جو منش هن ڪارڪت شڪل پڪش جي ايڪادشيء کان وٺي پورنما تائين پنج ڏينهن مهاڀارت جو شانتيء سان پاٺ پڙهندو ۽ گنگاجل سان اشنان ڪندو، اهو جنم مرڻ جي چوراسيء ۾ نه ايندو ۽ جا ڪامنا دل ۾ ڌاريندو، سا هن جي ڀڳونت پوري ڪندو. جو منش هن ڪارڪت جي مهيني ۾ تلسيء جي پوڄا ٿو ڪري ۽ ڀڳوان جي مورتيء جي گلن، پشپن، تلسيء جي پتن ۽ سڳنڌين سان پوڄا ڪري ٿو، تنهن جي مهما چوڻ ۽ لکڻ کان ٻاهر آهي. وشنو ڀڳوان چيو ته هي ديوتائون! جيڪو منش نر يا ناري يگيا، هون، دان، تپسيا ۽ تيرٿ ڪري ٿو، سو سورڳ ماڻي ٿو، پر جو منش ڪارڪت جي ايڪادشيء ۾ ورت رکي ٿو، سو مون کي پراپت ڪري ٿو. بولو وشنو ڀڳوان ڪي جئه. سال ۾ لڳ ڀڳ 24 ايڪادشيون اينديون آهن ۽ چوويهن ئي ايڪادشين جو نالو الڳ آهي ۽ انهن جي ڪٿا به الڳ الڳ آهي ته مان ڪوشش ڪندس ته هڪ هڪ ڪري اپلوڊ ڪيان ته ويڊيو ضرور ڏسجو. وڏي گيارس تي اسان تلسيء جي اڳيان ڏيئو ٻاريندا آهيون جنهن ۾ اسان جيڪا ڪپان هڻندا آهيون اهو 365 ڪڻ ڳڻي ڪري کڻندا آهيون ڪپان هڻڻي آهي ان کي 365 دفعا ڳڻي ڪري ان کي اسان وٽ ٺاهي ان مان ڏيئو ٻاريندا آهيون. گهر جو هر هڪ ڀاتي 365 ڪڻ واري ڏيئو ٻاريندو آهي. ڪن گهرن ۾ هڪڙو ئي ڏيئو ٻرندو آهي ۽ ان ڏينهن اسان بيکمن جو يعني ڀيشم پنچڪ ڏيئو به ٻاريندا آهيون. ان جو ويڊيو مان پهريون ئي اپلوڊ ڪري چڪي آهيان ان جي لنڪ ڊسڪرپشن باڪس ۾ آهي ضرور چيڪ ڪجو. ڪٿا جي حساب سان ايڪادشي جو ورت سڄو ڏينهن ڪجهه نه کائجي. اگر ائين ماڻهو نٿو رکي سگهي ته ان جي جڳهه تي ڦل فروٽ کائي. ان کان پوء اگر اهو به نٿو رکي سگهي ماڻهو کي ڪجهه کائڻو آهي ته ان ۾ گيارسي کاڌو ئي کائجي. ان جو بلڪل به سيون نه ڪرڻو آهي. گيارسي کاڌو ڪيئن ٺاهجي ڇا ڇا ٺاهجي ان جي لنڪ مان ڊسڪرپشن باڪس ۾ وڌي آهي توهان ضرور چيڪ ڪجو. اميد ڪيان ٿي ته توهان کي منهنجو ويڊيو پسند آيو هوندو ڪمينٽ سيڪشن ۾ ضرور ٻڌائجو. اگر توهان کي منهنجي چينل تي ريسيپي يا ويڊيو پسند آيو هجي ته ان کي ضرور لائيڪ ڪجو شيئر ڪجو اور سبسڪرائيب ڪجو اور منهنجي نئين ايندڙ ويڊيوز کي ڏسڻ جي لاء بيل آئيڪان ضرور ڪلڪ ڪجو مون کي انسٽاگرام اور فيسبوڪ تي به ضرور فالو ڪجو اور منهنجي سفر ۾ منهنجو ساٿ ڏيڻ لاء ڌنيواد جئي جهوليلال.